تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 139. هنرمندان: همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک قسمت‌هایی از دوگاه و مثنوی بیات ترک را می‌نوازند. پایان برنامهٔ تک‌نوازان.